التماس دعا۔ اللهم کن لوليك الحجة ابن الحسن۔ صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا باب الحوائج ويا حجاب أم المصائب، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد۔ نہ ݙے جھݨکاں میکوں ملݨ آئی اے۔ سوہݨا استقبال کیتا ای۔ اوندا ذکر سݨاوݨ آیاں، جیندی زندگی تھوڑی ہئی، ݙکھ ڈھیر ہن۔ قاتل دے پاسے ݙیکھ کے رو کے ٻیٹھا آہدے، او نہ ݙے جھݨکاں میݙی لاݙلی دھیے، تے نہیں ظالم ظلم کریندا۔ رو کے ٻیٹھا آہدے، ظالما، جیندے پیو تے اوکھا ہے وقت ہووے، او اوندی دھی کوں نہیں جھݨکیندا۔ نوکراں، نوکراں آیا جو مکاݨ واسطے ٻیٹھے ہیں۔ او نہ ݙے جھݨکاں میکوں ملݨ آئی اے، کر ظالم خوف خدا دا۔ رو کے ٻیٹھا آہدے، ظالما، جیندے پیو تے اوکھا ہے وقت ہووے، او اوندی دھی کوں نہیں جھݨکیندا۔ او توڑے کمیسن ہے سید زادی، کر ظالم خوف خدا دا۔ تیݙے جھݨکاں دا پئے مل ویندا، او ایندا غازی جیندا۔ سوہݨا رونا ہے۔ ݙیہدا کھڑاں ہر اکھ دا وضو ہو ڳئے۔ اوندا ذکر سݨاوݨ آیاں، جنہیں سوالاں سجاد دی ݙاڑھی دا رنگ سفید کر چھوڑا ہا۔ اللہ ڄاݨے او کیہو جیہے سوال ہن۔ چاچا حسین بادشاہ دی شہادت دے بعد جیڑھے زوار ٻیٹھے ہو، میݙی ڳالھ دی تائید کریسو۔ خیام گاہ تے مقتل گاہ دے درمیان اڄ وی او جگہ موجود ہے، جتھ ایں ظالم کھڑ کے میݙی سئیݨ دے بے دردی نال در لہین۔ نیاز مولا، میݙے ویݨ تے پوری توجہ ہووے۔ میݙی سئیݨ کیڑھا ویݨ کیتے، قاتل دے پاسے ݙیکھ کے رو کے آہدی کھڑی ہے، ہو میکوں کیوں مریندیں، کیوں جھݨکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں، میکوں کیوں مریندیں؟ کیوں جھݨکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ او کن زخمی کر کے پیا در لہیندیں، او کن زخمی کر کے پیا در لہیندیں۔ ہائے کیا اپݨیاں دھیاں تیکوں یاد کوئی نہیں، میکوں کیوں مریندیں؟ کیوں جھݨکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ او در خود لہیساں توں نہ لہاویں، میں پردہ دار آں، او میکوں ہتھ نہ لاویں۔ ہائے ہائے۔ توں نہ لہاویں، میں پردہ دار آں، میکوں ہتھ نہ لاویں۔ او عباس جھݨ ڳئے ہݨ ساݙا بن وچ، عباس جھݨ ڳئے ہݨ ساݙا بن وچ۔ ہائے نگران غازی دے بعد کوئی نہیں، میکوں کیوں مریندیں؟ جھݨکاں ݙیندیں، کیا تیݙی ظالم میݙی سئیݨ قاتل دے پاسے ݙیکھ کے کیڑھا ویݨ کیتے، نیاز مولا پوری توجہ ہووے۔ رو کے آہدی ہے، او تیں قتل ناطق قرآن کیتا ہے، او ساݙے وسدے گھر کوں ویران کیتا ہے۔ ہائے ہائے۔ غربت سݨے حسین دی تسی دھی دی۔ ہو اکبر وی جھݨ ڳئے، بابا وی کُس ڳئے، اکبر وی جھݨ ڳئے، بابا وی کُس ڳئے۔ ہݨ ویہڑا ساݙا آباد کوئی نہیں، میکوں کیوں مریندیں؟ جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ میکوں کیوں مریندیں، کیوں جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ او بے آس ہن پردہ دار تھی ڳئے، سجاد ݙاڈھا بیمار تھی ڳئے۔ ہائے ہائے۔ پردہ دار تھی ڳئے، سجاد ݙاڈھا بیمار تھی ڳئے۔ او میت دے وانگوں اکھ نہیں کھلیندا۔ ہائے ہائے۔ اکھ نہیں کھلے۔ ہائے، ایویں سمجھو جیندا سجاد کوئی نہیں، میکوں کیوں مریندیں؟ جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم۔ چاچا، اتھائیں میݙی سئیݨ قاتل دی منت کیتی ہے۔ نیاز مولا پوری توجہ ہووے، کیا آہدی ہے قاتل دے پاسے ݙیکھ کے، رو کے آہدی ہے، ہو میݙے پیو کوں ظالم کوئی کفن ݙیوو، دھپ تے پیا ہے او کر دفن ݙیوو۔ ہائے ہائے۔ ظالم کوئی کفن ݙیوو۔ ہائے دھپ تے پیا ہے کر دفن ݙیوو۔ او منگدی ودی ہاں بابے دے کیتے، منگدی ودی ہاں بابے دے کیتے۔ ہائے ݙیندا کفن دی امداد کوئی نہیں، میکوں کیوں مریندیں؟ جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ میکوں کیوں۔ چاچا قاتل دے پاسے ݙیکھ کے منت کیتی سی۔ آہدے ظالما، میکوں پیو دی لاش کوں ڳل تاں لاوݨ ݙے۔ ظالم جھڑک ݙتی ہے، میݙی سئیݨ کیڑھا ویݨ کیتے، رو کے آہدی ہے، ہو ڳل لاش زخمی لاوݨ ݙے میکوں، سر پیو دا جھولی پاوݨ ݙے میکوں۔ ہائے۔ زخمی لاوݨ ݙے میکوں۔ ہائے سر پیو دا جھولی پاوݨ ݙے میکوں۔ او لڳے زخم کتنا ڳݨدی ہاں جتنا، لڳے زخم کتنا ڳݨدی ہاں جتنا۔ ہائے زخماں دی بݨدی تعداد کوئی نہیں، میکوں کیوں مریندیں؟ کیوں جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ میکوں کیوں مریندیں، کیوں جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم اولاد کوئی نہیں؟ او رفیق جئیں ویلے بخت ڈھل ڳئے، او تسیاں دے سارے خیام جل ڳئے۔ ہائے ہائے۔ ویلے بخت ڈھل ڳئے، تسیاں دے سارے خیام جل ڳئے۔ او معصوم آکھے کیویں بھا بجھاون، معصوم آکھے کیویں بھا بجھاون۔ او ہن قید بھیݨیں آزاد کوئی نہیں، میکوں کیوں مریندیں؟ کیوں جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم۔ اتھائیں چھڑیندا پیاں، تیݙیاں وسدیاں ہویاں اکھیں ݙیکھ کے۔ ہک ویݨ ٻیا سݨیناں۔ اڄاں ݙینہہ لتھا نہ غیور امام ارادہ کیتے، بھیݨ دا میت چاواں تے غریباں آلے قبرستان گھن ونڄاں۔ چاچا ایݙا ݙکھا ویݨ کیتس جو نگری شام دی ہلی اے۔ رو کے بھرا دے پاسے ݙیکھ کے آہدی اے، ہو میݙا لاشا چاویں ادھ رات ویلے، سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ میݙا لاشا چاویں ادھ رات ویلے، سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ میݙا لاشا چاویں ادھ رات ویلے، سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ ہو کیویں چا کے ٹرسیں بھیڑ دے وچ، کیویں چا کے ٹرسیں بھیڑ دے وچ۔ ہائے میکوں باجھ رضا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ میݙا لاشا چاویں ادھ رات ویلے، سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ ویر دے پاسے ݙیکھ کے آہدی اے، میں شامیاں دی ݙری ہوئی ہاں، میݙا میت ادھ رات کوں چاویں، میکوں ظالماں ٻہوں مارئی۔ نیاز مولا ویݨ تے پوری توجہ ہووے۔ او میݙی لاش کوں چاویں او ویلے، جئیں ویلے بند بازار ہوون۔ دا۔ ہائے بازار کھلا اڄاں ݙینہہ کھڑا ہے، میݙا لاشا چاویں ادھ رات ویلے۔ سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے، میݙا لاشا چاویں ادھ رات ویلے۔ سجاد بھرا اڄاں ݙینہہ کھڑا ہے۔ او ادھ رات ویلے میکوں دفن کریں، ول آپ نشان مٹا چھوڑیں۔ ہائے ہائے۔ میکوں دفن کریں، ول آپ نشان مٹا چھوڑیں۔ او کوئی شام دا وسدا نہ ݙیکھے، کوئی شام دا وسدا نہ ݙیکھے۔ ہائے میݙے دفن دی جھا اڄاں ݙینہہ کھڑا ہے، میݙا لاشا چاویں ادھ رات ویلے سجاد بھرا۔ بھائی جان دا حکم ہئی۔ اوندے حکم دی تعمیل اچ ہک ویݨ سݨینداں۔ اوندا ویݨ سݨینداں جیکوں ماء 18 سال برقعیاں اچ پلیندی رہی ہے۔ نیاز مولا، ویݨ تے پوری توجہ ہووے۔ منگ بھیݨ دعا در خیمے تے، میں اکبر جیندا چئی آنداں۔ منگ بھیݨ دعا در خیمے تے، میں اکبر جیندا چئی آنداں۔ ہائے منگ بھیݨ دعا در خیمے تے۔ میں نوکر آیا جو مکاݨ واسطے ٻیٹھے۔ ہائے منگ بھیݨ دعا در خیمے تے، میں اکبر جیندا چئی آنداں۔ منگ بھیݨ دعا در خیمے تے، میں اکبر جیندا چئی آنداں۔ ہو ٻہوں اوکھے ساہ ودے آندے ہن، ٻہوں اوکھے ساہ ودے آندے۔ ہائے میں ہتھ تے پیر بݨائی آنداں۔ منگ بھیݨ دعا در خیمے تے، میں اکبر جیندا چئی آنداں۔ او اڄاں کتنا فاصل خیمے دا، نہیں خیمہ ݙسدا جھݨ پوندا۔ ہائے ہائے۔ فاصل خیمے جوان پتر ہے، ٻڈھڑا پیو ہے، نیاز مولا پوری توجہ۔ ݙسدا جھݨ پوندا۔ او اڄاں کتنا فاصل خیمے دا، نہیں خیمہ ݙسدا جھݨ پوندا۔ ہائے ہائے۔ فاصل خیمے دا، نہیں خیمہ ݙسدا جھݨ پوندا۔ او میݙی تھی کمزور نگاہ ڳئی ہے، میݙی تھی کمزور نگاہ ڳئی۔ ہائے ٻہوں اوکھا سفر نبھائی آنداں۔ بھیݨ دعا در خیمے تے، میں اکبر جیندا چئی آنداں۔ او اکبر دی زین تے نیزے ہن، اکبر کوں ہکلاں ݙیندا ہم۔ ہائے ہائے۔ زین تے نیزے ہن، اکبر کوں ہکلاں ݙیندا ہم۔ او میکوں لاش اکبر دی نئیں لبھدی، میکوں لاش اکبر دی نئیں لبھدی۔ ہائے اکبر دے ویݨ سݨائی آنداں۔ منگ بھیݨ دعا در خیمے تے، اکبر جیندا چئی آنداں۔ او اکبر دی آخری حسرت ہئی، میکوں آخری ویلے بھیݨ ملا۔ ہائے ہائے۔ آخری حسرت۔ خیمے وعدہ کر کے آیا ہے، جیندا گھن آساں۔ آخری ویلے بھیݨ ملا۔ او منہ پھیر کے آندا یثرب دو، منہ پھیر کے آندا یثرب۔ ہائے اکبر کوں بھیݨ ملائی آنداں۔ اللہم۔